بشنو نئے چون حکایت میں کند وز جدائی ہا شکایت میں کند کز نیستان تا مرا ببریدند از نفیرم مرد و زن نالیدند سینه خواهم شرح از فراق تاب گویم شرح درد اشتیاق ہر کسی کو دور ماند از اصل خویش باز جوید روزگار وصل خویش من بهر جمعیت نالاں شدم جفت خوشحالاں و بدحالاں شدم ہر کسی از زن خود شد یار من وز درون من نجست اسرار من سر من از ناله من دور نیست لیک چشم و گوش را آن نور نیست تن ز جان و جان ز تن مستور نیست لیک کس را دید جان دستور نیست آتش استی بانگ نیو نیست باد ہر کہ این آتش ندارد نیست باد آتش عشق است کاندر نئے فتاد جوشش عشق است کاندر میں فتاد